قائم رہوݨ دی توفیق عطا فرماوے۔ تے سوہݨا سچا ستھرا عقیدہ صرف اپݨے تک محدود نہ رکھیسو، اے عقیدہ اپݨی اولاد دے دلاں دے اندر ٹرانسفر کریسو۔ ساری کائنات عالم معرض وجود دے اندر آئی ہے حضور واسطے۔ ہݨ سوہݨے سوہݨے پڑھ ڳن بندے، تے میں ایویں ہک شعر پڑھنا چاہنا، اگر تساں سݨنا چاہو تو میں پڑھنا چاہنا۔ میں درباری نعت خواں صاحب ٻیٹھن، خان محمد قادری صاحب کوں سݙݨے، تے انہاں کیتے جیویں مرضی آوے داد، میݙی آواز بھدی ہے، داد زیادہ ہوسی تے میرے کول آواز کوئی صحیح نکل ویسی۔ امام احمد رضا سرکار فرمائے، ساری دنیا حضور واسطے بݨائی ڳئی، ساری کائنات عالم۔ اگر حضور نہ آندے تاں کائنات عالم کوں بݨایا نہ ونڄے ہا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، سوہݨا، اگر تہاکوں نہ بݨاواں ہا، میں تاں کائنات عالم دی کئی شے کائنا بݨاواں ہا۔ اے جو کجھ وی بݨایا ڳئے، حضور نبی رحمت لجپال آقا تشریف فرما ہووݨا ہا، ہیں واسطے بݨایا ڳیا۔ امام احمد رضا سرکار لکھے تے پڑھݨ والے سوہݨا پڑھدن، میری آواز بھدی ہے لیکن ڳالھ اوہا ہے، توجہ نال سݨائے۔ آپ فرمیندن، چنین و چناں تمہارے لیے، زمین و زماں تمہارے لیے، مکین و مکاں تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، اور دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے۔ سارے شعر ہی ݙاڈھے سوہݨے۔ سوہݨے کیویں نہ ہوون، حضور دی تعریف ہے۔ لیکن کجھ شعر ایسے ہوندن جیڑھے دل کوں چھک پیندن۔ تے میرے دل کوں جیڑھے شعر چھک پاتی ہے، میں او شعر پڑھنا چاہنا۔ تے صرف میرے نہیں، ہر بندے دے دل دی ڳالھ ہے۔ آپ فرمیندن بھئی، ہر سنی دا عقیدہ کیا عقیدہ ہے؟ آپ فرمیندن، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، مکین و مکاں تمہارے۔ حقیقت محمد۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ اہل سنت۔ ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ حقیقت محمد دی پا کوئی نہیں سڳدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نہیں سڳدا۔ مذاہب دے جھڳڑے اساں چھوڑ ٻیٹھے، محبت دا جھڳڑا چھڑا کوئی نہیں سڳدا۔ اساں ایں در محمد تے سجدے کریسوں، ایں در توں اے سر ساݙا چا کوئی نہیں سڳدا۔ عقل تیݙی اندھی عقل دا قصور ہے، بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سڳدا۔ جیویں قبلہ پیر صاحب ہوراں فرمیندے پئے ہن، حضور دی ہر نسبت دا حیا کرنا۔ پچھو نا، او ایسے کرنی کولوں، جیڑھا حضور دے در تے پہنچے تے ول حضور نال ملاقات نہ تھئی۔ تے ایݙوں اماں نال وعدہ ہا بھئی واپس آوݨے ول راہوݨا نہیں۔ اویس دی حالت کیا ہوسی بھئی او سک کے تیلا تھی ڳیا ہا۔ یار کوں ملݨ واسطے ول اجازت ملی تے ول یار نہ ملے۔ ول واپس لوٹݨا ہا، ہݨ حضور دے در تے پہنچ ڳئے۔ جوان آہدے سݙاں تے سݙاں کیویں، ہچکی ٻدھیج ڳئی ہے۔ اندروں پچھݨا کیتا بھئی کون؟ بھئی میں تاں ٻکروال آیا کھڑا، حضور کوں ملݨا ہا۔ بھئی قسمت تیری، آقا تاں ٻاہر چلے ڳئے شہر توں۔ کجھ ݙیہاڑے رہ ونڄے، حضور آ ویسن۔ ول اماں نال وعدہ ہے، واپس ٹردے ہوئے اویس قرنی آہدے کیا تھیا؟ یار نہیں ملیا، یار دیاں ڳلیاں تاں مل ڳیا نا۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، حاجی صاحب کول پچھو نا، عمرہ کرݨ والے کول پچھو، کیا کیفیت ہے؟ آہدن سوہݨا، جیلے واپس آوݨ پونے ہیں نا، دل کریندے ہر شے پاکستان ہے، پر دل کریندے اتھے حضور دے قدماں دے اندر موت آ ونڄے۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا؟ جس وقت خدمت میں ان کی ابو بکر و عمر، عثمان و علی، اس وقت میں سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا؟ گزارش کریساں، والد صاحب ہوراں دے کٹھے وی سفر کیتا تے ماشاءاللہ او سلسلہ مرید وی ہن، عارف والی دی سرزمین توں محترم جناب خان محمد قادری صاحب، آپ مختصر وقت دے اندر اپݨی حاضری پیش کریسن۔ تساں محبت والا نعرہ سݨاؤ چا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محبت والے سارے احباب آواز بلند۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا یا حبیب اللہ۔ امیراں نوں ماݨ ہے دولتاں دا، تے غریباں دا ماݨ مدینہ۔ مدینے جو سب کجھ بݨیا ہے، جاناں دی جان مدینہ، جاناں دی جان مدینہ۔ کریں کرم کریما ہر ویلے، کرے ورد زبان مدینہ، تے میں مکدی امین مکا ݙیواں، او ساݙا دین ایمان مدینہ، ساݙا دین ایمان مدینہ۔ تے میں مکدی امین مکا ݙیواں، ساݙا دین ایمان مدینہ، ساݙا دین ایمان مدینہ۔ چند اشعار پنجابی نعت شریف دے۔ ہاں، میرے سر تے کرم دی چھاں، میرے لجپال رکھدے نے۔ میرے سر تے کرم دی چھاں، میرے لجپال رکھدے نے۔ میرے سر تے کرم دی چھاں، میرے لجپال رکھدے نے۔ مینوں حسنین دا صدقہ، او مالا مال رکھدے نے۔ مینوں حسنین دا صدقہ، او مالا مال رکھدے نے۔ میرے آلے اسی ٻیٹھے ہاں۔ ہک مرتبہ کہہ ݙیو سبحان اللہ۔ میں پنجتن پاک دا نوکر ہاں، ایسے لئی میرے آقا، آقا، آقا۔ میں پنجتن پاک دا نوکر ہاں، ایسے لئی میرے آقا، میرے سر توں ہر ہک مشکل ہمیشہ ٹال رکھدے نے، میرے سر توں ہر ہک مشکل ہمیشہ ٹال رکھدے نے، میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھدے نے۔ آخری شعر، مولا کائنات دی بارگاہ چوں اجازت۔ ہاں، در علی دا نہ چھوڑیں، در علی دا نہ چھوڑیں۔ مشورہ ہے، کہہ ݙیو سبحان اللہ۔ در علی دا نہ چھوڑیں، در علی دا نہ چھوڑیں۔ رکھیں سامݨے علی نوں، مکھ علی توں نہ موڑیں۔ در علی دا نہ چھوڑیں، در علی دا۔ اے رکھیں سامݨے علی نوں، مکھ علی توں نہ موڑیں۔ در علی دا نہ چھوڑیں، در علی دا نہ چھوڑیں۔ علی باجھ تینوں کسے نئیں ݙیوݨے سہارے، علی باجھ تینوں کسے نئیں لاوݨا کنارے۔ علی باجھ تینوں کسے نئیں ݙیوݨے سہارے، علی باجھ تینوں کسے نئیں لاوݨے کنارے۔ ایویں من کے کسے دی، ایویں من کے کسے دی، ایویں من کے کسے دی، ایویں من کے کسے دی ٻیڑی اپݨی نہ روڑیں۔ رکھیں سامݨے علی نوں، مکھ علی توں نہ موڑیں۔ در علی دا نہ چھوڑیں، در علی دا نہ چھوڑیں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اللہ قاضی صاحب نے بڑی سوہݨی حاضری پیش کیتی۔ تساں احباب اگر بالکل پرباش تھی چکے ہو، جاڳ چکے ہو، تو میں قبلہ قاری صاحب دی بارگاہ دے وچ گزارش کراں، اگر تہاݙے سݨݨ دا دل ہووے تاں، نہ تاں میکوں آپ کوں شعر ڈھیر سارے آندن، انشاءاللہ ظہر تک ٻولسوں پئے۔ پیار محبت نال ٻہو تے میں گزارش کریساں، ایویں قریب قریب تھی آؤ، جیڑھے درمیان دے وچ خلا ہے، اے خلا وی پر کرو چا، نال نال تھی آؤ تے محبت دا ٻاہوݨ دا۔ ایں سائیڈ توں کجھ احباب ایں سائیڈ توں تھی آؤ تاکہ محفل تے ہک سائیڈ ایویں چنڈیتی، ساݙے پاسے آدھے چنڈیتی، ایں چھکیجی ویندی ہے۔ تے ایں سائیڈ توں کجھ احباب آ ونڄن تاکہ محفل دا سوہݨا سوہݨا ماحول بݨ ونڄے۔ انشاءاللہ مہماناں دی آمد دا سلسلہ جاری و ساری ہے۔ میں پہلے وی گوش گزار کیتے کہ اڄ ترے خطابات ہوسن۔ حضرت علامہ مولانا قاری عبداللطیف فریدی صاحب، آپ دا خطاب ہوسی۔ مناظر اسلام حضرت علامہ مولانا مفتی عبدالحمید چشتی صاحب، آپ دا خطاب ہوسی۔ تے حضرت علامہ مولانا مفتی احمد رضا اعظمی صاحب، آپ دا خطاب ہوسی۔ ترے خطاب ہوسن۔ نعت خوان، ترے ہی نعت خواں ہن۔ میرے والد صاحب دے دیرینہ ساتھی محترم جناب ملک عبدالمصطفیٰ سعیدی صاحب، آپ وی انشاءاللہ محفل دے اندر آسن۔ محترم محمد اکرم مہروی صاحب کروڑ پکے توں، محترم جناب عبدالرحمن قادری صاحب اوکاڑہ دی سرزمین توں۔ تے تساں احباب جیویں پہلے گزارش کیتی ہئی، اے ساری محفل انشاءاللہ محبت نال، ذوق نال سݨسو۔ بامر مجبوری اگر محفل توں ونڄݨا ہوندے، وضو دی حاجت ہے تے وضو کر کے آ ڳیا محفل دے اندر، بجائے ایݙے دائیں بائیں کھڑݨ دے کوئی فائدہ حاصل نہیں ہوندا۔ تے اگر بندہ آ کے تے کمریاں اچ بیٹھا رہوے یا ایݙے اوݙے، اے کوئی فائدہ نہیں ہے۔ میلے دا نظام نہیں، نظام ہے اتھے کہ صرف اور صرف حصول برکت واسطے۔ برکت اوکوں حاصل تھیندی ہے جیڑھا محفل دے اندر آندے، ذوق نال ٻہندے، سارا کم پوسٹ پون کر کے آندے وے، اتنے سفر کر کے، سفر دیاں صعوبتاں اٹھا کے۔ کوشش کیتی کرو جتنی دیر اتھے کہ موجود رہیا، محفل دے اندر ہی موجود رہیا، محبت نال محفل سݨی۔ محبت والا نعرہ سݨاؤ چا، میکوں القابات وی نہیں آندے، شایان شان، تے انہاں دی محبت ہے، آپ مہربانی کیتی ہے، چلو اے اتنا ٹائم عطا فرمائے نے کہ اساں آپ کوں زحمت ݙتی ہے، چلو اتھے کجھ دیر ساݙے کول موجود ہن، نہ تاں میں پہلے گزارش کیتی ہے بھئی اساں چھوٹے جیہے مولوی ہیں، اساں آہدے بھئی پنڈال ہی بھرا ہویا تے اساں آؤں تے اساں ونڄوں، ساݙے درمیان ٻئی کوئی ڳالھ نہ ہووے۔ آپ والد صاحب نال محبت والا سلسلہ یا اللہ اڳاں سلسلہ جاری رکھے۔ نعرہ محبت والا سݨیسو تاکہ پتہ لڳے جاڳدے ٻیٹھے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ قاری القراء، نجم القراء، محترم جناب عزت مآب قاری خورشید الحسن نعیمی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عرس دی تقریب ہر سال دی طرح حاضری دا شرف حاصل ہوندے۔ اتھے آ ونڄݨا اعزاز دا کم نہیں ہوندا۔ آپ فرمیندے پن القاب دے بارے۔ جس طرح بزرگاں قول ہے نا کہ بھئی کہیں عالم دی بارگاہ وچ ٻیٹھو تو زبان سنبھال کے، بزرگاں دی صحبت ٻیٹھو دل سنبھال کے۔ اصل ویسے بڑے ݙر ݙر کے آنے اتنی وݙی بارگاہ دے وچ۔ ہک نوکری دے شرف حاصل ہوندے ہر سال دی طرح۔ ساݙی دعا ہے اللہ تعالیٰ حضور قبلہ پیر سید شفقین شاہ صاحب گیلانی، حضور قبلہ پیر سید تحسین شاہ صاحب گیلانی، اللہ اے ݙو پھل ہمیشہ سلامت رکھے، اس آستانے کوں ہمیشہ شاد و آباد رکھے۔ ممبر وی انہاں دا ہے، اساں تاں ہیں نوکر، نوکر دا کم ہے نوکری کرݨا، نوکر دا کم اے نہیں کہ مالک بݨنا۔ اس پرفتن دور دے وچ جیڑھے لوک آستانے دے نال وابستہ ہن، اوہے گھر بچے پئے ہن۔ حضور نے ایویں نہیں فرمایا کہ آل نہ چھڑائے تے قرآن نہ چھڑائے۔ جیں کلا قرآن پکڑائے، او وی گمراہ ہو ڳئے۔ جیں قرآن اور آل کوں ݙوہاں دا دامن پکڑائے، اوندا اتھے وی بیڑا پار ہے، اڳاں وی بیڑا پار ہے۔ بڑے کئی مثالاں موجود ہن ساݙے انہاں دے سامݨے، انہاں دے والدین بڑے اچھے لوگ ہن، انسان سن، بزرگاں دی صحبت ٻہندے ہن، لیکن اڳوں انہاں دی نسل جو دور تھی، آستانیاں توں، سادات توں، علماء کرام توں، او گمراہ ہو ڳئے۔ اس واسطے تساں تشریف لے آندے ہو ہر سال دی طرح، اس آستانے دے نال ہک نسبت ہے، ہک محبت ہے، ہک مودت ہے۔ اے وی ایمان بچاوݨ دی ہک نشانی ہے۔ ساݙی دعا ہے اللہ رب العزت ساݙا آوݨا مرشد کریم اپݨے مزار دے اندر ݙیہدے وی پئن، سماعت وی فرمیندے پئن۔ ساݙا عقیدہ اس چیز اتے۔ اللہ انہاں دی تربت اتے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ میں آپ دا وی شکریہ ادا کرنا کہ ہر سال دی طرح جس طرح دے بابا جی محبت اور شفقت فرمیندے رہے، سیم اسی طرح شفقت اور محبت آپ فرمیندے پئن۔ اللہ آپ دا سایہ مریدین دے اتے، ساݙے تے، اس علاقے دے قائم اور دائم رکھے۔ چند آیات سماعت فرماؤ اور ایک کلام اور مولا علی دی منقبت پیش کر کے میں انشاءاللہ اجازت چاہساں۔ درود پاک۔ کوئی زبان خاموش نہ رہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألا کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ لا تبديل لكلمات الله. لا تبديل.